ہر شے دا مقصد ہے، دنیا کماوݨ دا مقصد اچھا لباس، اچھا گھر، اچھا کھاوݨ پیوݨ ہے۔ اور جنہاں کول دنیا ہے، او نہیں کھاندے تے انہاں اتے ایویں سمجھو خدا دی لعنت ہے۔ ہووݨ دے باوجود نہ کھاوݨا، نہ پیوݨا، نہ پاوݨا، نہ لاوݨا، اے وی خدا تبارک و تعالیٰ دی ناراضگی دا ہک آثار، انہاں دی ہک نشانی ہے۔ چنانچہ اللہ نے قرآن وچ ارشاد جا بجا فرمائے، جنت وی جہنم وی ݙو لوکاں واسطے بݨی ہے۔ او کون ہن؟ انسان اور جن۔ باقی ہر شے اللہ تبارک و تعالیٰ نے انہاں ݙوہاں واسطے پیدا فرمائی ہے اور انہاں ݙو کوں اللہ نے اپݨی عبادت واسطے پیدا فرمایا ہے۔ جیڑھے ویلے بندہ اپݨے بندے ہووݨ تے غور کریندے کہ میکوں اللہ نے بندہ جو بݨائے، تہاکوں ہک چھوٹی جہی مثال ݙیواں، وقت دی قلت ہے، ڳالھیں بہت زیادہ آندیاں پئین۔ کہ ہک استاد اگر ایویں وی ڳالھ کرے چا تاں شاگرد یقین کر ویندے۔ اگر باپ ڳالھ کرے، اولاد یقین کر ویندی ہے۔ اگر اچھا دوست ڳالھ کرے تاں دوست اوندے اتے یقین کر ویندے ہن۔ اور ایویں ہی اگر کوئی پیر مرید نال ڳالھ کرے تاں مرید من ویندے ہن۔ ایویں ہی اگر کوئی بزرگ ہے، اللہ دا ولی ہے، او لوکاں کوں ڳالھ کرے، من ویندے ہن۔ لیکن خدا دی قسم، جیڑھے ویلے تیری اللہ نے شان بیان کیتی ہے نا، نبی ڳالھ کرے، امتی منیندا ہے، لیکن جیڑھے ویلے اللہ نے تیری شان بیان کیتی ہے، کیا فرمایا؟ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ واہ، واہ۔ اے چار قسماں رب نے چاتیاں، تے دنیا دار نے نہیں چاتے۔ رب قسم نہ وی چاوے تو او ول وی سچا ہے۔ رب قسم نہ وی چاوے، رب سچا ہے، کیونکہ رب تبارک و تعالیٰ ہے ہی اوہا ذات۔ ومن اصدق من اللہ قیلا۔ اللہ دی ذات، اللہ دی ڳالھ توں ودھ کیندی ڳالھ سچی تھی سڳدی ہے؟ اللہ جو فرمائے، والتین، اے اللہ تبارک و تعالیٰ نے چار قسماں جو چاتیاں ہن، قسماں چاوݨ دا مقصد کیا ہے؟ بندے توں اپݨے بندے ہووݨ تے ناز کر، تیکوں اللہ نے بندہ بݨائے۔ ݙیکھو، شکلاں صورتاں سارے دے ہن، چہرے سارے دے ہن، مورے سارے دے ہن، ہتھ پیر سارے دے ہن، نقش نین سارے دے ہن، لیکن قدرت اتے قربان ونڄوں، لیکن ملدے کہیں نال کہیں دے وی۔ اے، کیا بات۔ دنیا دی مصنوعات ہن، ایجادات ہن، مشینری ہن، او جب تکر سیمپل برابر نہ بݨاون، اتھاں نقص ہے، لیکن رب دی شان اے ہے، سیمپل ہکو ہے، خلق من ماء دافق، پاݨی ہکو ہے، مخرج ہکو ہے، جگہ ہکا ہے، رحم ہکو ہے، لیکن جیڑھے ویلے اللہ صورت بݨیندے نا، ول اللہ ہر کہیں دی صورت وی کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ خلق من ماء دافق۔ جیڑھے ویلے بندے دے وچوں پاݨی نکلدے، اے پاݨی تیرے جسم وچوں نکلے، تیکوں نہ پاک کر ݙیوے، تیرے کپڑے تے لڳے، انہاں کوں نہ پاک کر ݙیوے، لیکن ایہو پاݨی جیڑھے ویلے انسانی صورت اختیار کریندے، اے رب تبارک و تعالیٰ دی بارگاہ وچ سر چیندے نا، اللہ میں دنیا توں منہ موڑ ݙتے، تیرے در ول اپݨا منہ جھکا ݙتے۔ اللہ فرمیندے، ہݨ توں منگدا ونڄ، میں ݙیندا۔ کیا بات، کیا بات۔ میں 2، 3 منٹ دی ڳالھ دے حوالے انشاءاللہ اجازت، کیونکہ سارے سینئر کوں زیادہ تشکیل پیڑھیاں دے پڑھے ہوئے ہیں۔ ماشاءاللہ، ہݨ انہاں دی عمر وی ہے۔ مالک بن دینار رحمۃ اللہ تعالیٰ اللہ دے ولی ہن۔ انہاں کوں پہلے چھوٹی جہی ٻئی ڳالھ، حضرت خواجہ سید سختی رحمۃ اللہ تعالیٰ علیہ، اے صوفیاء دے بہت بڑے بزرگ ہن، تصوف دے امام ہن، سید سختی رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ آپ فرمیندن، میں ہک دیہاڑ ڳیوم، عید دی دیہاڑ ہووے، خواجہ معروف کرخی دی بارگاہ وچ۔ خواجہ معروف کرخی وی اپݨے وقت دے ولی ہن۔ میں ݙٹھا گھر نہ ہن، میں ٻاہر نکلاں، ہک جا تے او کھجور دے درخت تے کھجوراں چݨدے ودے ہن۔ درود پاک پڑھے، میں پاک۔ فرمیندے، جیڑھے ویلے کھجوراں چݨدے ودے ہن، میں پچھوں پہنچ میں آکھیا سئیں خیر ہے؟ آکھے عید دی ݙیہاڑ ہے، تساں کھجوراں چݨدے ودے ہیوے، کیا معاملہ ہے؟ خواجہ سیوی ثقفی رحمۃ اللہ علیہ پچھݨ معلوم کر کے نے فرمایا، یار میں ٻاہر نکلاں، ہک چھوٹا جیہاں ٻال ݙٹھے تے روندا کھڑا ہے۔ میں آکھیا خیر ہے، رووݨ دی وجہ کیا ہے؟ انہیں آکھیا کہ وجہ اے ہے، ابا مر ڳئے، یتیم ہاں، اڄ عید دی ݙیہاڑ ہے، لوگ نویں سوہݨے ستھرے کپڑے پاتی ودن، میݙے کول پیسے ہوون ہا یا میݙا ابا ہووے ہا، میکوں کپڑے گھن ݙیوے ہا، جتی گھن ݙیوے ہا۔ واہ، واہ، واہ۔ میݙے سر تے ہتھ رکھے ہا، اڄ کوئی کائنی۔ معروف کرخی سئیں ٹر پئے۔ آکھے میݙے کول وی پیسے نہ ہن، میں کھجوراں کٹھیاں کیتیاں۔ میں آکھیا ونڄ کے اے بازار اچ وچیساں، پیسے کٹھے تھیسن، ٻال کوں کپڑے گھن کے ݙیساں۔ جیڑھے ویلے حضرت معروف کرخی نے جملے آکھے نا، میݙی اکھ اچوں ہنج ڈھے پئی۔ میں آکھیا حضور، تساں نہ کرو، اگر اے خدمت میکوں ݙے ݙیو، میں ایں ٻال کوں بازار گھن وینداں، ایندی پسند دے کپڑے گھن ݙیندا ہاں، جتی گھن ݙیندا ہاں، کھاوݨ پیوݨ ݙیندا ہاں، ایویں ول تساں راضی ہیوے؟ آپ نے فرمایا، ٹھیک ہے، توں گھن ونڄ۔ حضرت سیوی ثقفی رحمۃ اللہ تعالیٰ کوں گھن ڳئے بازار اچ، کپڑے پوائے نے، جتی پوائے نے۔ ول فرمیندن کہ او جیڑھے ویلے خوش تھیا نا، اوندی خوشی دے نال میݙے دل وچ جیڑھا نور پیدا تھیا نا، اوں نور دے نال میں اللہ تبارک و تعالیٰ دے انوار و تجلیات دا مظاہرہ کیتا۔ ہک چھوٹی جئی نیکی بندے دی دنیا بدل ݙیندی ہے، بندے دی عاقبت بدل ݙیندی ہے۔ ہک چھوٹی جئی برائی بندے دی نیکیاں ختم کر ݙیندی ہے۔ تحبط اعمالکم وانتم لا تشعرون تکر بندہ پہنچ ویندا ہے۔ دوستو، نیکی کرݨی چاہیدی ہے۔ نیکی جیڑھی ہے، او جیڑھی وی شکل وچ ہووے، او کرو، اللہ وی راضی تھیندے، اللہ دا رسول وی راضی تھیندا ہے۔ میݙے خیال سامان وی آ چکے، وقت وی تھی چکے، وقت زندگی ہوئی، انشاءاللہ ول ایں ڳالھ کوں اے یاد رہ کے انشاءاللہ مزید بیان کریسوں۔ اللہ تبارک و تعالیٰ دے رسول نے فرمایا، کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل۔ دنیا وچ توں ایویں رہ کہ جیویں کوئی غریب مسافر رہندا ہے، اجنبی رہندا ہے، کہ جیویں او مسافر کے ویندا ہے نا، ول او ٹین ڈبے، گھر، کوٹھیاں، محل چا کے نہیں ویندا، اپݨی ضرورت دا سامان چا ویندا۔ دنیا وچ رہو، ضرورت تکر کماؤ، ضرورت تکر کھاؤ، اللہ کوں وی راضی کرو، اپݨی قبر دی وی تیاری کرو۔ کوئی پتہ نہیں، نوجوان بڑے مردے پئے ہن، حادثاتی موت مردے پئے ہن، اچانک موت مردے پئے ہن، دل دا مسئلہ تھیندے، موت آ ویندی ہے۔ ایں قبر دی تیاری کرو۔ اللہ تبارک و تعالیٰ مرحوم دی بخشش فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ ساݙے ایمان دی سلامتی فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ کل مومنین مومنات دی خیر فرماوے۔ آمین۔